جي رئيس اسان کان ته حال پڇو ته واسطي خدا جي وونٽن لاء وري هاڻي اسان ڏي نه اچو. جي اسان کان ته حال پڇو ته واسطي خدا جي وونٽن لاء وري هاڻي اسان ڏي نه اچو. اچي ڏسو اسان جا روڊ رستا هاڻي وونٽ نه آهن اسان جا سستا. اوهان جو واعدو هڪڙو به نه ٿيو سچو. جي رئيس اسان کان ته حال پڇو ته واسطي خدا جي وونٽن لاء وري هاڻي اسان ڏي نه اچو. جي روڊ جي بجيٽ جا اچن پئسا اوهان ڀريو پنهنجا کيسا. جي روڊ جي بجيٽ جا اچن پئسا اوهان ڀريو پنهنجا کيسا. عوام لئه ته اهو ئي آ ڏچو. جي رئيس اسان کان ته حال پڇو ته واسطي خدا جي وونٽن لئه وڏا هاڻي اسان ڏي نه اچو. باقي ها وونٽن جو ايندو سال پوء گهر گهر لهندؤ سنڀال. اسان کي خوش ڪرڻ لئه نعرا هڻي پيا نچو. جي رئيس اسان کان ته حال پڇو ته واسطي خدا جي وونٽن لئه وڏا هاڻي اسان ڏي نه اچو. جي غريب وونٽ نه ڏيندو ته ان تي ڪاوڙ مان ايندؤ تپي، پاڻ تي ويو پئسن تي کپي. پوء وري چوندو هن قربان هن هن پارٽي تان قربان آ ٻچو ٻچو، جي رئيس اسان کان ته حال پڇو ته واسطي خدا جي وونٽن لئه وڏا هاڻي اسان ڏي نه اچو. الله جو حڪم آ ته منهنجي خلق جي خدمت ڪريو جا پنهنجو پيٽ ڀريو، عوام جي بد دعائن کان بچو، جي رئيس اسان کان ته حال پڇو ته هاڻي وونٽن لئه وڏا اسان ڏي نه اچو.